سان استمايس اندر اخبور نعشور شو اللي عمو بلا وانشن سين جامع بالخصوص حلال زرائي يسن حلال قمي يسن مصن جانجي تكيز كي حلال شو ميرك قام آسان حلال شو ميرك قام آسان يشون احبت امشون احبت سكون ميلان كي تاويش اسمين كيز وچان پنن سوسائتي اندر پنن استمايس اندر سين جوان چ انتهي تبهي مونغس انتهي بربويدي مونغس سين جوان چ تيم نشيلي ادويات كنان جوان حوان يمو سن ان زندگي شتابت برباد ونس وجہ شان بوڑ بار اپي كي يم چي اسان شارٹ کٹ اس مز بوڑ بار فجوان اور ايشن لوكن اس فطرت دي گمس يس مي بعد كي انسان چون يسوي كي بو گزارا پن زندگي آرام سان اتني يم ربن تو چ بلكي يچ بيگس وچ بيگس وچان يتيس اسلام ان تربيت كاري چوچ پن خود پس مگر یہ مصیبت چھو لبنے یہ انسانی وادی اندر یہ چھو پننے پر دھائے سوچا ان الحمدللہ نحمده ونستعینه ونستغفر ونستحدیه ونؤمن به ونتوکل علیه ونسنی علیه الخیر کلہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا وقائدنا محمدا عبده ورسوله بعثه ربه بين يدي الساعة بالحق بشيرا ونذيرا ودائيا إلى الله بإذنه وسراجا منيرا فبلغ الرسالة وعد الأمانة ونصح الأمة وجاهد في الله حق جهاده حتى أتاه اليقين صلى الله وسلم وبارك عليه وعلى آله وصحبه ومن دعا بدعوته واهتدى بهديه وصار على نهجه وطريقته إلى يوم الدين يقول الله سبحانه وتعالى في محكم الكتاب بعد أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الحديث كتاب الله تعالى وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله سبحانه وتعالى
في محكم الكتاب بعد أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا لا تحرموا طيبات ما أحل الله لكم ولا تعتدوا إن الله لا يحب المعتدين. وكلوا مما رزقكم الله حلالا طيبا واتقوا الله الذي أنتم به مؤمنون. وقال النبي صلى الله عليه وسلم الحلال ما أحل الله في كتابه والحرام ما حرم الله في كتابه وما سكت عنه فهو مما عفى عنه، أو كما قال عليه الصلاة والسلام. وقال النبي صلى الله عليه وسلم إن قامت الساعة وبيد أحدكم فسيلة فإن استطاع أن لا يقوم حتى يغرسها فليفعل، أو كما قال عليه الصلاة والسلام اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعل القرآن عزيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم رب ارحمهما كما ربيانا صغيرا. اللهم اهدنا الصراط المستقيم. اللهم اهدنا الصراط المستقيم. آمين يا رب العالمين. تمام قسم الحمد والثناء شكر وصفات تحليلات وتمجيحات خالق وحده لا شريك اسكن يسون حقيقي خالق يسون حقيقي معبود يسون حقيقي مسجود إش الله تبارك وتعالى سن فضل احسان فضل كرم کہ اس کے اللہ تعالی ہم کے سپنے کو گرو اندر اور پت کرن پنس مقدس تو پنس پاک در سندر جمع اس پر سے اللہ تعالی سن اپٹ بیش بہا شکر کرو تکیز کہ رب الكائنات چھو پنی کتاب اندر دیگی کہت وانا لئن شکرتم لأزیدنکم اگر تو میون شکر اسو کران روزو تی پنیو خاص نعمت اسو ایک نوازا اور یہ گہتن مزید اندر جمع لسن رب سنس نادس لبائی کرن اتمن چھ اللہ تعالی سن فضل تی احسان اس پر ام پدر سن بیش بہا درود و رحمت درود و عظمت کائنات کس امام اس امام الانبیاء سانن چشمن ہندی شہجارس سانس دل کس کارارس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حمد و سنا تو درود سلام پتن تو ای بروکن گئی سورة النائد چ زائد مبارکہ تلاوت یتندر اللہ تعالی اکی خاص چیز تذکر چکران صبح اقل حلال اور یمن لمحات انت لحظات انمنز کرو انشاءاللہ المستعب کر فضیلت العقل الحلال وفرضیته اسلام کچا تعیید چیز ام چیزش کران کہ اس کے اس حلال کھین اس کے اس حلال کماوین سن بچ گسم فلاح لبین اور اثر سی اس راز چو سچو حلال کھین. عموماً چونکس والدین انتہائی پریشان چاہے اس بچے ہی اس کات کرو چاہے اس بچے ہی اس کات کرو چاہے اس جوان تب کش کات کرو
والدین چھ پریشان کہ یم چھن رائٹ ٹریکس پہ یوان کی یم چھن سیدھ وتھ پہ یوان کی یم چھن مانن زان چھن من اندر یم چھن رب سید احکام پہ عمل کرا مگر اس بنیادی نقص لب نشی یوان اندر سو شیدن شکمن من جس کھن وہ سو کھن چھن صحیح کی یعنی یہ تچ ذمہ داری أكس غرق كس responsible فردس جهسو غرق مول كمان بولش جهسو غرق جود بوي كمان بولش جهسو غرش موج كمان واجنش كأمشي وشون يسمع زرايا يوانش يزرايا شا حلال كن حرام إيش السو موضوع يساني زندقي هندس لمحس لمحس لحظة لحظة سيد شيء صعب استنيت هذا رب الكائنات شو أميش تعريف بيان كرم حلال إشت حرام إش سورة المائدة اللي سخولان شو آية نمبر 67 ترشيد رب الكائنات شو بيان فرمان يا أيها الذين آمنوا أي تمولكو يم رب سن إيمان سيد مشرف جي يمو إيمان لا تحرموا طيبات ما أحل الله مكريو حرام بانسبت تم حلال أشياء يمرق الكائنات طيبة حلال كيف ولا تعتدوا يديوتك ولا تعتدوا حتى مكريو بامال حرام سكوت مكريوك حرام تمكريوك سود سكوت مكريوك رشوة سكوت مكريوك تيجي كي بيان كر رب الكائنات إن الله لا يحب المعتدين الله تعالى شن كت أنت بسن يسحب شبابك وكلوا مما رزقكم الله حلالا طيبا كيف شيء يجي سطوي الله تن حلال كرنواتا يجي سطوي الله تن باك كرنواتا واتقوا الله الذي أنتم به مؤمنون بخوجت الزادس يت ذات اس پہ تو ایمان چھوڑ گت یس ذات تی قبول چھوڑن کرمس اذا کن چھو اللہ تعالی بکی جائی سورة البقرة کی حوال آیت مبارکہ بیان فرمان انما حرم علیکم المیتة والدم ولحم الخندیر وما احل به لغیر اللہ سون چیزن ہم تذکر تفصیل سان چھو اللہ تعالی تمام حرام چیزن ہن تذکر کوئی بود یت آیت سندر چھ اللہ تعالیٰ چون چیزن ہن تذکر کرا یقینی تی طور کو رب الکائنات ان تحبی تھارا المیتتا مردار اس مومو تھا اس ودھم بیگو رب خون تی حرا ولحم الخندیر بیگو رب الکائنات ان خندیر سلماز تی حرا وما احل به لغیر اللہ بيتم ساري جانور يم رب ترويت باقين اندس ناوز پر زباح شيوان کر يجايس ساني سمايس اندر ساني سوسائتي اندر شو ام چيزا نو انتهائي نال بلد اشو تمن افراد الهندن اشخاص الهندن قبرن پت جانور زبیح کران زباح کران يم الله تعالى سند بارح قريب يوست دوست ايس مگر يتو جانور امنیت کی امن جائی نی زباح کرن ادت گسن سین مشکلات سین حاجت روا سانی پریشنی کاش الله تعالى يم ساری چیز حرام فمن اضطر غير باغ مگر کن سات چی انسان مجبور آسان لاچار آسان ببس آسان غیر باغن سرکت چون آسان کیا مجبوری ہندی صورت اسمز ایچ کنجای تخت دلدل اسمز فشو بود کہ امیشون حلال غزے پیلن نہیں ولا دن مگر حد چون پامال کرن کیا فلا اسم علی رب الكائناتن چون وحد تھا بس یلی تیس کیف یہ دگچ کہ انسان چون حلال میلن نہیں اگر امیس ضرورت کی اعتبار مجبوری ہندی سبب اسمز حلال حرام کی لکم پہ تلن کہ یہی کہ زندہ روزن فلا اسم علی ابھی شکر ہی تیو بنا ان اللہ غفور الرحیم
مگر أمس آسن قطن تي مقصد كي بگر رب سن نافرماني أمس آسن قطن تي مقصد كي ببند رب سن باغي إن الله غفور الرحيم يقيني طور شاء الله تعالى غفور الرحيم دوئم نقطة سس أم موضوع كي حوال شو سوش أهم ترين نقطة سوغو الأصول والثوابت عن الحلال والحرام حلالك تو حرامك كم أصول تو ثوابت شو گوڈنگ اک جملہ شو یوسے ذہن سندر چھو زیادہ تھاو سگو اختیار الحلال والحرام عند اللہ فقط کن چیز حلال بنو کن چیز حرام بنو یہ اختیار چھو دنیا کس کس دی انسان سا یہ اختیار چھو حضرت اللہ جل شانہ جل ذکرہ اور رب الکائنات تنجمنی کتاب اندر واضح طور تمام حرام چیزن تذکر کرو گے يا أيها النبي رب كلام سورة التحريم كهوا البيان آية نمبر أك يا أيها النبي لما تحرم ما أحل الله لك أي محمد صلى الله عليه وسلم تو يكي جو من الزات اسبر تم جيز حرام كرا يم رب الكائنات انتوح برش حلال كلمت تبتغي مرضات أزواجك تشوى من الغرباج نز خوشنودی یسان تیز رضا مندی یسان واللہ غفور الرحیم اللہ تعالی چھو غفور الرحیم اللہ اس ات آئیت مبارکس انو شان نزول چھو شان تیل شیس اخ اشار میلن بخاری کے حوال بخاری کے حوال حدیث مبارک امام بخاری باب غنم لما تحرم ما احل اللہ حدیث نمبر پانس سانس زہت ستھوٹ حدیث خرابی چھو عبید بن عمر یہ کرن بیان سمیت عائشہ رضی اللہ عنہ مبوس بیان اس کرن امہات المؤمنین حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ ان النبی صلی اللہ علیہ وسلم کان ینقص عند زینب بنت جحش رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس قرار کرا حضرت زینب بنت جحش رضی اللہ تعالی عنہ ويشرب عندها عسلا اور اکثر محمد رسول الله صلى الله عليه وسلم امس نش ماش تناول کرا ويشرب عندها عسلا اتس ماش تناول کرا فتواصيت انا وحفصه مت ان حضرت عائشه رضي الله تعالى عنها بحضرت حفصه رضي الله تعالى عنها يمزد ما اشكر بانوي مشور أن أيتنا دخل عليها النبي صلى الله عليه وسلم فلتقل أشد يوم زيمس نشد تشريف أشرف عين سيد الأولين والآخرين پیغمبر محمد رسول الله صلى الله عليه وسلم فلتقل تمس منوس إني أجد منك ريح مغافير تحيني چور اكس جانور سمش كيما يمس مغافير چھو منا کوپی سائڈ چھمس انگریز پیٹ منا چھو اک انسیکٹ اک کیوما اک جانورا ام سدیم تو اس منو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھو سندہانی مبارک چھو ام سد مش کیوا انی اجد من کر ریحا مغافیر اکلت مغافیر اور اس سیت ہی تیمان اس کی تو اچھوا مغافیر تناول کرو فدخل على احداهما ان پتن تشریف اشرف محمد رسول الله صلى الله عليه وسلم دو خاتون مس اکس خاتون بیش دو امہات المومنین تو نا تو مس دو اکس امہات المومنات اس نش فقالت له ذلك امو کر یہ قصہ ہے کہ بیان فقال لا بل شربت عسل مگر بیان تو محمد رسول الله مشن مغافیر تناول کرم کی بلکہ مشور ماش کیوں عند زينب بنت جحش زينب بنت جحش رضي الله تعالى عنها اصليش ولن اعود له ان بتجوب ولن اعود له ان بتفهم محمد رسول الله صلى الله عليه وسلم وين كان تناول ماش محمد رسول الله صلى الله عليه وسلم
اور ادگی آیت مبارکہ نازل یا ایها النبی لما تحرم ما احل الله لك یعنی حق چھو کن چیز اس حلال دینو کن چیز اس حرام دینو صرف حضرت اللہ جل شان و جل دین اگر اس یہ حق بے کرسی دیوت حق الحلال والحرام لغیر اللہ شرک دین نقطہ جو ان موضوع کے حوالے آتا یہ ہم ایک اصول دے زوابی دے بیان جس کرا اگر اسی اختیار رب اس ترویت بے کرسی دیوت رب اس ترویت بے کرسی اختیار دیوت اور یہ شرک بسمجھاو مثال اس رکھتی سانی وادی اندر چی چیز وارح زیادہ لبنی یہ بات آگو کی کرسی انسان اس کے کوئی ساتھ ڈاکٹر سجیسٹ کوئی وقت اس تامت کر چکنی چیز نش اجتناب جانی صحت کر تو شیئی مزر سوچ الگ لاکھ سچویشن مگر یہ انس وچان چیز پننے کشیری اندر یہ برسگیر اس اندر چوئی لبنی یہ بات اس چکین بزرگن ہندس ناوس پیٹی کھین تی چندر آبا یا کاش دوان بچوس رب سن قرب یسن اختیار کرن تو منچس تو ماز کیا وان بچوس رب سن قرب یسن اختیار کرن تو منچس تو زامن کیا وان بچوس رب سن قرب یسن اختیار کرن تو بچوس گاڑ کیا وان کی بچوس تو بیا خور اوکس ماز کیا وان کی یعنی یا بچو کا سون بزرگوز ماز کیا وان کی اس تمسیلی مرید اس دکھا مونو کی یا تجھے میرے عزیزو یہ تو بستی ہے اندر یہ تو شہر اس اندر یہ تو غام اس اندر یہ چیز لبنا ہے سیوان وہ بستی وہ محلہ وہ علاقہ وہ لوگ شرک میں مبتلا ہے چل اللہ کر لیتا اور کیا افراد چی تیم تی آسان یہ کہن دون چی کہن تی چند رہا کہن دون چی ماضی کیا وہاں یہ چسان سماج سے تر یہ لوگ روزان اور اچھ امنی سے وطن دو بہوا اللہ تعالیٰ بچین اس پر استماع حاصل کیا کی دفعہ اللہ تعالیٰ بچین ہے یشاق اور یشاق شرک کی صورت اور انسان شری فکری کرتا رہا کہ انسان شرک سندر بلو رز گسا امام ترمیزی شپنی کتاب اندر حدیث آنا باب چگرن باب صورت توبہ حدیث نمبر 395 عدی بن حاتم چگرن بیان قال أتيت النبي صلى الله عليه وسلم وفي أنوكي سليم من ذهب مئون أجد التشريف أشرف در خدمة رسول الله صلى الله عليه وسلم أور ميانس حكسم أس أخجين من ذهب يصنصن جينس فقال يا عدي اطرح عنك هذا الوصل سليم تسليم بوتسوانا بودش صورت از این زمانی است. یک کمی ایسای چو سکراس بناوان چو شکل صورت بناوان ایسی صورت است. کا شکل صورت از می هتیسم است یا سندل ترمس. یا ادی اتر ان که هاد الوصل ان بکرم بیان محمد رسول الله صلی الله علیه وسلم. ای ادی من حاتم یوسی بود سندل چی تو آج چھو سانین جوانن سانین بچن سانین بچین گرا تعویز نیل آسان ترویت گرا پن آسان نیل ترویت گرا آسان چین نیل ترویت تم چیز آسان کہ انسان کو یہ مسلمانی کی نہیں کہہ پتا تم نازیب اشیاء یہ من ان اسلام منع کے مستورات ان خطر کیا چیز جو سن چھو اور تحت کے سن سو صورت بنی ہے مساسن کے سو اس کا سی شکل بلکہ تحت کے سو کیفیت آسن سو کیسے عام چیز تو خوبصورتی ہوئی آپ چیز یوگا آسو تب اس نفر تم چیز بنی بت آسن بنی ملکے یا یہ بھی بابت کی ایمس میل میں کھا کھر لیکن ششتر چیز پندن بچن لاغا پندن بچن لاغا ایم نشکر منا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا عدی اترعن کی حاد الوسط وسمیقه یقرأ فی سورت برا ایم پت کر تلاوت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سورة البرات یہ آیت مبارک اتخذوا احبارهم ورحبانهم اربابا من دون اللہ یمو چو بنامت پانین علماء پانین درویش رب ترویت پانین معبود ام بکر احسنس تشریح پانین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل اکثر یہ چیز دوکن برخن چیوانا تم چو اکثر یہ جواب دیمان اس کا چیز عبادت کر رہا
مگر اللہ تعالی سن رسول ختم القران مش تعریف تبانی بیان اتخذوا احبارهم والرحبان اربابا من دون الله امش تشريش باني كان محمد رسول الله اما انهم لم يكونوا يعبدونه يمشي من بين العلماء بين المولين بين البيرنز عبادة كان كي بل كي ولكنهم كانوا اذا احلوا لهم شيئا استحلوه يمساد ابن بين البير بين العلماء بين يم درويش من يجي جو طيب الحلال يجي يسكيزو واذا حرموا عليهم شيئا حرموه يمكن من اي چیز کھیزو نہیں چھو طيب الحرام يمكن مجھے اجتناب کر اور یہ ہے چیز سانی بستی اندر تلا ہوئی ہے کہ کنس پیر سے دس ونس پہ کہ یہ بچی گس نہ گاڑ کھیں یہ بچی گس نہ ہماز کیوں یہ بچی گس نہ بڑی جانور سے ماز کیوں انہیں سے نمسل مشکلات اگر اس یہ چیز کو میں نے عزیز ہو میں نے بزرگ کو یاد تھی یہ بڑوار شرک چالا اس شرک ترین نقطی سانی شرک قد وضح الله اشياء كلها يمت حرام تيج تمسري رب الكائنات الباز يا كريم رب سوره انام كي حوال امش اشاره ديوان ايت نمبر اخذت كلوا وما لكم الا تاكلوا مما ذكر اسم الله عليه تو كاي شون تم جانور حيوان تم چیز حيوان يمن بت الله تعالى نام شي بن حل تم حلال طريقه من ذبح كرنا وقد فصل لكم ما حرم عليكم رب الكائنات چواز یہ کون تفصیلی تو کہ کم چیز چھ حرام اس کے آستان پہ تے جانور ذبح کر تے مکتی کو رب الكائنات تذکر یہ حرام على النسب سورۃ المائدہ خول وایت نمبر 3 یہ آستان پہ جانور چھ ذبح ایمان کر تم چھ حرام وقد فصل لكم ما حرم عليكم الا ما اضطررتم ہاں بصورت مجموعی بصورت لاچری اگر تے کون سا جس کیفیت بات تو ہے کہ ہم ساتھ ہے و ان كثيرا ليضلون باهوائهم بغير علم اکثر لوگ چوتیم یم پن جہالت کے سبب تو یہ پن حلال کرتا چیز پن و خواہشاتوں کی وجہ سے تو یہ پن حرام چکا رہا تو طیب کرنو تو یہ گمراہ ليضلون باهوائهم بغير علم یم افراد کرنو تا یہ گمراہ پنیو خواہشات و سر امن چوت مز پنن مقاصد امن چوت مز پنن مطالب ان ربک هو اعلم بالمعتدین تو ان رب چو واضح کر زانا انت انسان میں لوگن یہ محق چپا مار کر اچھو اکسو سوال ہے اس بہت دیتا سا سو کہتیم اشیاء الاشیاء ما وضح اللہ عنها اهي حلال او حرام فهي حلال كيف تمشيش يمن ربن واضح شكل مثل انت حلال انت حرام يلي حديث مبارك متعالى شكرا اشتد يت الفكر تران كي يم چیز نو ربن بني بي تيم حرام تيم حلال بني مثال دوش مثال شو يا سامني هز مثال شو يت متعلق پرسنت محمد رسول الله صلى الله عليه وسلم امام ترمذی نے پنی کتاب اندر حدیث نمبر حدیث مبارک حدیث نمبر 1700 عن سلمان قال سئل رسول الله صلى الله عليه وسلم عن السمن والجبن والفراء پرسنا محمد رسول الله صلى الله عليه وسلم عن السمن جوس متعلق پرسنا والجبن بیاو سامن متعلق پرسنا والفراء فراش ورن چمری کس پلوس اتھ متعلق آو پرسن محمد رسول اللہ کیس کہ امن ہوں تذکر چھو ربن کر بکی ہے ام چھ حلال کن حرام پرسناو فقال الحلال ما احل اللہ فی کتابی ام ساری چین چھ حلال ام رب الكائنات پنی کتاب اندر گزرے ام چھو حلال والحرام ما حرم اللہ فی کتابی اور تم ساری چیز حرام یم رب الكائنات پن کتاب اندر حرام شمار کے وما سکت عنه فهو مما عفا عنه ها یت متعلق خاموشی چھو یت متعلق خاموشی چھو تحت متعلق فتوا دیوان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فهو مما عفا عنه سو چیز چھو حلال سو چھو حرام نش بچا بیاخر صورت چیسی ہے بگا سان کن ساتھ سو گئی کہ انسان چکنی چیز کس کھینس متعلق
ترددك شكار قصار بدين مثال كنس رشتدارن كرس دعوت يلس دعوت كرن اح دعوت اسمن شو اتملت سندر شو تم كلمات ديوان برنا يم كلمات رب سترد باقين شما دعوت يورج اق سنة فراسا سو شخص اسا يس توحيد برستش اسا اتا چاق انسان تززبق شكار قصا مي بايز اتم شرکت کاري كن مي بايز نتم شرکت کاري تكيز سانس سماج سندر شهيت واقع زياد بحلا تم غير فطري رسم يا تم بدات يا تم خرافات يا تم چيز شيوان متعين کرن كي يمس اكس انسان اس عام انسان اس دعوت چك آسان کر مجھا دعوت سمجھان مگر اچ بدات آسان اچ خرافات آسان اچ شرک آسان ادس کیا کہت انسان اتسن اجتناب عن الاشياء المشتبه انسان چو پریشان زباہ و جانور کرنی چھ حلال مگر یم رسمت رواج یم بدات خرافات عدد اتناوس پر گسان چھو وین کیا کہت انسان ایم اکتکر وضاحت پانے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امام بخاری پنی کتاب اندر باب گنا فضل من استبرع لدینی حدیث نمبر 12 نعمان بن بشیر کرن بیان سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول مبعوث بیان کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم الحلال بین والحرام بین حلال چو سری چیز واضح یمیم چیز حلال تیم چو ربن واضح کرن والحرام بین حرام تیش واضح وبينهما مشبهات لا يعلمها كثير من الناس مگر کیا تم اشیاء تیش آسن یم شکوک شبہات من چو ایک سے انسان استراو لا يعلمها كثير من الناس اکثر لوگ چن ایمن چیزن زان آن آسن چسی ایکس بندس نفرس آئی دعوت کرنے امس کا رشتہ دارو دعوت چو دبن میں امس آو امن دعوت چیز ہے دعوت رات کرنے تیشو یہ چو مسئلہ ام نشت کر منا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر یل امس ادک تم اشیاء چی تم بدات تم خرافات یل اچی بچان اچی من رب استرید باگی نی ناد لائن یہ شخص نس پیوان میں پیسے آف من شرکت کرنے کرنے امیش رحبہ یہ کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فمن اتقى المشبهات استبرع لدينه وعرضه يس امو چیزو نش بچو یہ تت امس کنفیوجن چکا سا میں پیزا شرکت کارن کننا یہ لدی شکوک و شبہات من پیوانی انسان استبرع لدينه وعرضه ام بچو من اتقى یہ پرہیزگر اختیار کر سگون آتنس کین تم کرنا تم شرکت کین سرود پتھی استبرع لدينه وعرضه تم کر پنس اس دین است پنس عزت کر تم رچ تم بچو دین تم کر دین چ حفاظت ومن وقع في الشبهات ويس امن چیز من تو میو گس نہیں کہ تم ناز بس کر ختم اس مشرک مگر بپن تا شاین من الله کیا تے پر بندی بھی یم تم فالتو کلمات کیا بلکہ بروز پر سبحان اللہ الحمد لله الله اکبر سمجھو مثال محمد رسول اللہ یہ سے پنس باند چوانن کہ بوچس وار یا تھوت میں چس بوچس بوچس گرد بار میں چ حکمت سے پن پن برت تم اس متعلق تکر پانی اشی رحبلی تے رحم وی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرائن يرى حول الحما یہ تمس شخص یس امن شبہات مس بیو یہ تمس بہل سین پٹ یس پہل پنن جاب چھ رچان حول الحما بادشاہ سے دس چارا گاس نش بادشاہ سن یس بادشاہ س پنن زمین اس یہ سو پنن جاد مر رچان اس سو اس خوبصورت تت مز اسن بہترین جانان خطر کھن تچ امس عام چار امس زمیندار سن یس چاروی چھ رچان امس اس عام کھلی من پنن جانور میرا مثال سمجھو محمد رسول صلی اللہ علیہ وسلم کہ اک شخص چھ تم شخص سن پر تم اس پر سن پر یس پہل پن جانور رچان چھ تت ایت بادشاہ سن چارا گا چھ یو شکو ان یو اکی اہو وقت چھ دور کہ
يم جانور قسم ضرور باچا سندي چارا گاي كون مايل يم بسنا تا يم بسنا تا اور يش فطري چيز يل ايك سموهيدس اگدو نكون كباب هاول پت بيگدو هريوس بي اكسايز ي روز موحد يوت كين ي روز توحيد اس پٹ كين ي ضرور اس دلدل ميں پھنس کے رہے گا اور بہت سے ہم نے دیکھے جو اس دلدل میں اس وجہ سے پھنس رہے ہیں کہ ہم اپنے آپ کو بڑے حکمت والے اور دانا سمجھتے ہیں بہتر شو اولا نکی استبرا کرنا مشبعت باشو پن پان بچو پن پان پر سائرس الا و ان لکل ملک حمل اور ہر کوئی اس بادشاہ چ پن چراگا آسان رب سمجھا رب رسول سمجھاوان الا ان حم الله في ارضه محارب رب سن چراگا چھو دنیا سندر یم حرام کردا چیز ایمن مزن وسان کے ہم بات سمجھے الا وان في الجسد مزغه یا تجو میری امتیو ایک انسان سن جسم سن چھو ما ٹکڑا اذا صلحت صلح الجسد كله اگر سو جسمک ان ٹھیک ہو سو سری آزا چکی وَإِذَا فَسَدَتْ فَسَدَ الْجَسَدُ كُلُّ اگر سوئی خراب ہو یا تجھے سوری جسم چو خراب عَلَى وَحِيَ الْكَلْبُ یا تجھے سوچو دینا یہ اللہ دلس اتمنان اسمیلان پھر بیس بام پار بچا بھی سو فیصد کوشش کر تریم نقطی اس اہم چو ورنک نقطو پر میں تعریف حلالش تا حرامش پت اصول تا وزوابت اصول تا زوابت انمس کے میں زطور نقطو تا ابروکن تريم نقطة يوتيوب الترغيب عن المعاش الحلال اسلام چنه سوانا نائب زبريتو بلکه اسلام چنه سوانا طيبنيو كمائي كل قرآن چنه سوانا طيبنيو كمائي كل محمد الرسول الله چنه سوانا طيبنيو كمائي كل مگر كيو كيا سوغس حلال آسو كمائيو كيا سوغس حلال آسو اسلام چنه سوانا يحسان بنان كي تو يتهيو نائب زبريتو تويوائد پاني امان تسلوا بلکه تو کریو تقدو تو کریو محنت مشرت مگر خیال چھتا ہون حلال و حرام تمیز چھتا ہون فرق چھکر ان حلال است حرام یہ چھو بچھن یہ ذرائع آمدن یہ سیوان چھ یہ اس بکان تکار تجارت کران چھس اکمز ان ذرائع شاہی چھ حلال کی چھ حرام الترغیب عن المعاش الحلال اسلام چھس امش رغبت دیگی وار مسند احمد کی حوال حدیث وار صحیح حدیث حدیث نمبر بحساس نوشت اخشید حدیث خرابی شو حشام بن زید قال سمیت عن سبن مالک قال کہ یہ کرن بیان کہ بیان چکت عن سبن مالک قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان قامت الساعة وبید احدکم فصیلا اگر قیامت اشبو کو بزیر قسم واجب اور تہم آس کنس اتس مز اخل آس فنستطاع ان لا يقوم حتى يغرس فليفعل اگر امس باس امس تری چیز فکری کہ ون یہ قیامت اوتامت یت کالس بھی کل وو امس باس ون چی یوتا وقت کہ قیام برپا گسن چھ ون کیا لمحہ کیا لازہ امس کل اتس کیا امس پز کل وو فليفعل نسبة زي ما هو يعني الإسلام شو سوالان كتو يرزو حلال كما هو حلال إش ترغيب لوان حلال إش رحل مي كران وشو رب الكائنات سن كتاب تعمل إش أميش أمي أذكر إش إشارة لوان أكثر شيء آية مباركة كسرة سان تلاوة لوان كام تبار نهي لوان سورة الجمعة آية آية من ناو تدا يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وَدَرُ الْبَيْعَ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ إِن كُنْتُمْ تَعْلَمُونَ یا جمبارا چیز قصر سان بوزا ایمان والیو یتن جمع دہ نا دی لائی فوراً اشو مسجد کن یوان فَسَوْا إِلَى ذِكْرِ اللَّهِ فوراً اشو رب سن ذکر سن یوان وَدَرُ الْبَيْعَ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ بین قطع اشو پر کاروبار تجارت راوان یشتو لکھو تو بہتر ان كنتم تعلمون اگر تو زانا چھو مگر ام پت شبیا قائد مبارک یہ کوئی اشارہ اس میں لاچ جمعہ وقت بہت فورن یہ مسجد مگر ام بتن فاذا قضیت الصلاه فانتشروا في الارض یتی دی نماز مکمل گژھو ام بتن نری بات نہیں کہ بلکہ فانتشروا في الارض یہ چھو کشیر اندر وارہ تم طبقہ لبنے یوان
واریاہ تم طبقہ یم جمعہ چھٹی کران جمعہ نماز باپ مگر بدقسمتی یہ کہ تم جمعہ دہ تہ اک بج مسجد گھان بدقسمتی یہ کہ تم امام صاحب اللہ اکبر پیاران آسان امام صاحب کر گھس ممبر نماز پڑھنے خاطر کھڑا توتام تم مسجد اندر آسان یہ کلچر اس روم سان سوسائٹی اندر جمعہ دہ چھٹی کران مگر یہ پرپز کیا اس چھٹی سوس رب سن عبادت مگر اس بنی تی کہ رب سے عبادت کرا بہرحال مگر رب سے اشارہ دیوا فاذا قضیت الصلاۃ فانتشروا فی الارض یتھی تی نماز مکمل کریو ام پت فرلو تی زمین سندر وابتغوا من فضل اللہ پت کرو رب سن فضل تلاش وادکروا اللہ کثیرا لعلکم تفلحون کثرت سان اس رب کائنات یاد کرا تاکہ تی شو کامیاب تے کام رہا مستد احمد کے حوالے سے حدیث مبارک ملا حدیث نمبر 17 اخذت اكشيت مقدار بن معدي قربت من خرابي انه سمع رسول الله صلى الله عليه وسلم يقول يمكن بيان كبيان اسكر محمد رسول الله صلى الله عليه وسلم ما اكل احد منكم طعاما احب الى الله عز وجل من عمل يده يسان السماء سندر بود نعصوت الله من الله وجن سين جماعة بالخصوص حلال ذرائع یسن حلال کمی یسن پسند کرنے کی تکیز کہ حلال چمائرہ کم آسان حلال چمائرہ کم آسان یہ شنہ آپ پیٹ ایمی شنہ آپ پیٹ سکون بھی علم کی تبایش اس میں کس وچان پنی سوسائٹی اندر پنی سماج اندر سن جوان چ انتہائی تبایی بھونگا سن انتہائی بروی دی بھونگا سن سن جوان چ تیم نشیلی عدویات کنان چوان حیوان یہ موسیقی ان زندگی شتاپاہت برباد ہوئی سن وجہ شد بوڑ بار آکوئی کہ یہ یسان شارٹ کٹ اس میں بوڑ بار خواہ جوان اور یہ لوکن ہز فطرت گو مسیح سمجھ بہت کہ انسان چون یسانی کہ بہ گزارا پن زندگی آرام سان یتھ میں ربن دتمت بلکہ یہ بیکس وچن بیکس وچان یہ کس اسلام تربیت کرے سوچ پن خود پس مگر یہ مصیبت چھ لبن یہ انسانی وادی اندر یہ پن خود ہے سوچان میون ہمسائے امی چھ ترے شوری یمن چھ ترے گاڑی مے گژھن ژور آسنی میان ژور چھ یہ چیز چھ اس تباہی کن بربادی کن دیوا مگر وچھو بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما اکل احد منکم طعاما احب الى الله عز وجل من عمل یدی رب الکائنات چھس تمس انسان سو کھین پسند یس انسان کھین چھ پسند کھوان یس تے پن اچھا آسن مزور کر چھ مزور چھ آسن کرمس مشقت چھ آسن کرمس یہ کھین چھو رب الکائنات سے امسن پسند رب شی امسن کمائی پسند رب شی یہ کمائی ڈرٹ امس مزور سن کمائی مگر کیا چھ آج سن جوان تباہی تو بربادی کن گسان شارٹ کٹ اس بینکس نش گسان 10 لاکھ روپیے لون کڑان اور ہمری امس بینکس زین دے دی رب چھو بیان کرن اعلانی جنگ چھو سو کران رب چھو کرن واضح بیان سوزن تیار جنگ کرنے خط رب الکائنات سیدی بی رب رسول سیدی اسی سوت چکیا اف مطلق چھنے اسلام آئے اچھن رست چھنے سوچا اچھن پنیس فیوچر اس مطلق فیوچر مطلق مطلب چھ اخرت اف مطلق چھنے اس رست فکر بنے یہ چیز چھ انتہائی سان بستین اندر سان گھرن اندر سان شکمن مزامت کے حرام چھوئن قصرت بھی اور یہ چھن تمیزی لوکن روزان کہ امس مبارک بادی ہند حقدار کچھ شاید اس تو یاد پتہ لٹ الہی باغ سندر یم سپریم 11 کی کہتا ہے بٹ 1 کروڑ کی کوتا اس کا مومن سر سوشل میڈیا پر مبارک بادی کر انسان جو سوچان کہ یہ کہ چیز سے مبارک بادی کر یہ جو حرام یعنی حلال اس تو حرام مجھے تمیز روز یس جوان حلال ذریعے کے سویت رکھتے 10 سال چلے تس کا مامن ہم چھت مبارک کران مگر امیش مبارک بادی کر رب القائنات بے رب رسول صلی اللہ علیہ ام چھ رب سند رسول دیوان مبارک بادی رب الکائنات چھ چون چون پسند رب چھ چون چون پسند یہ حلال ذرائع سے چھ کما مگر یہ تھی افراد یم سود سے حرام سے رشوت سے دھوکہ بازی سے دگا بازی سے کنس ظلم کر بیچ حق کے پانس مال چھ بناون یاد تھی یم چھ پنے خطر جہنم تیار کر بخاری کی حوالہ حدیث مبارک حدیث نمبر 1468 زبیر بن عوام رضی اللہ تعالیٰ عنہ حدیث کرامی یہ کر بیان کہ بیان کو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
لأن يأخذ أحدكم حبله. إسلام جيس برو كرم كيس كيس كما يكل بان إس كيس زيادة بوي بان مغر حلال كيس عشو لأن يأخذ أحدكم حبله. أغر قهيم اسكاح نفرا وتل سدل راس فيأتي بخزمة الحطب على ذهنه. أم بكر جنگ أسكنا پتن اور زين گيرد پن شان پیٹ سمجھوا محمد رسول الله بخاري کی آواز ہے اس بار پت ان زين گيرد پن شان پیٹ فيبيعها پت کنی باز سمبر زين گئی چھ فيكف الله بها وجهه يسش شخص يم رب الكائنات عزت محفوظ تو خير له من ان يسال الناس اعطاه او منعه. یہ انسان چھو سو شخص یم رب الكائنات سو عزت محفوظ تو مراد کیا چھتا یعنی کہ یہ گون باقی برقی اقدار خطر مجبور بلکہ یہ جنگل حسان یعنی کہاں کے ذرائع ہے پچ حلال ذرائع اس لیے کہ موس کا ماہ خیر لہو یہ شو اس خطر بہتر من ان یسال الناس یہ روز لوکن بیچا لوکن روز مانگا اعطاه او منعه تب دن ساکن نجلس یعنی حلال چھو حلال چھ ترغیب دیون اسلام حلال چھ کما وہ محنت چھ مشقت چھ ترغیب دیون اسلام. بخاری کی حوالے یہ حدیث مبارک ہے امام بخاری باب گن باب رعی الغنم علی القرائط حدیث نمبر 2062 ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث گراوی یہ کن بیان کہ علی نبی صلی اللہ علیہ وسلم قال ما بعث الله نبيا الا رعى الغنم چن رب الكائنات کہ نبی مبعوث ہو یوس نبی نے تیر اس کا چھا محنت اس کا کرا مشقت اس کا رہا. فقال اصحابہ احمد کے صحابہ سوال کرنا خطر تیار فعنت فقال رسول صلی اللہ علیہ وسلم سوال فعنت تو یہ دیس یا رسول صلی اللہ علیہ وسلم فقال نعم كنت ارآها على قراریت لأحل مکہ وہ اس سلطان خاص پہ وہ اس سیلز میں مکہ لوکل ہوں پتہ اس سلطان خاص پہ یہ جانور رچا یہ محمد رسول اللہ بھئی آپ کو کیوں پریشانی ہوتی ہے کیا چھ میری جوان اس دقت گسان کن جائے ایز ایمپلائی کلوم کر رکھا یہ کیا چھ پریشان گسان نا میں کس پان سی پان ان کمپنی آسن میں پیتن سود رکھن میں پیتن سود دن میں پیتن کس پر حمل کرن میں پیتن کس پر عزت پامال کرن تو یہ چھو سوشل میڈیا پر کوتا طوفان چھو مچا کسی کی عزت کی دجیا اڑا دی جاتی ہے اس پر پس دلی کی میری چنل کے فالوورز میں چنل ہی فالوورز بڑھا دی یہ ویڈیو کے زیادہ سرکلیٹ میں انکم زیاد یہ عوام کو فائدہ نہیں پہنچا رہا ہے یہ عوام کو نقصان پہنچا رہا ہے جو پنن قبر تھی زیادہ اور لوکن ہی دل تیش مچھوڑ کر لوکن تیش تکلیف آتا یعنی اتنے لوگ بگڑ چکے ہیں اتنے لوگ گر چکے ہیں کہ ونچن لوکن فکری طرح کہ میں کس چیز چھو پردہ کروں تو میں کچھ چیز چھو منتشر کروں اسلام کمی چیز چھو تربیت دیوان تو اس کیا چکاران یشن میں لوکن تمیز کیا خیلی شو یہ ہے اپ چیز جو پوس مگر اپ میں جو تمیز تھا نہیں اس حرام معصوم بلکہ یہ اس حرام معصوم ہے ات حلال کمائی چھو فائدہ اگر کا نفر حرام چھو کماوا پچا سن انفاق فی سبیل اللہ کر تو ایت اسن وچ من تو اس تش مو گناہگار چھ مو وچ تیم افراد یہ مو گڑ پوس کمو تیمو زرایو کہ نیم زرای حلال ہے اور ان پتن لگ مسجد بنا مسجد فرش انی یم نیت خاطر کہ اس گسو مشهور رب سن رضا شنا تو مسکی تی کہ رب چ گڑے اعلان کرو رب شو سوی چیز پاس نی کرو مش حلال اس قبول الصدقه من قصد الطيب رب جو حلال روزی ہوں دی صدقہ قبول دی کرا اگر کا نفر لچ پے دو پے خرچ آئے مگر اپ مزاج نے حلال کہے چیز حلال اس نے کیا تو کہے کہ حسن ہے تے کہے کہ رب جو پسند کرن حلال صدقے حلال خیرات بخاری کی حوال حدیث مبارک حدیث نمبر 1470 بیان کو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم من تصدق بإذن تمرة من قصب طيب یہ شخص اخذ ویکس ونو اس خزر سورہ پی افر پی اگر قال دی ول خزر اسا ایکس دورا پی نی خزر پد یشین زرا پی اخر پی یا اخ خزر رب سین وتمز خرچ کے من قسم طیب حلال کموی اساس حلال کموی اساس ولا يقبل الا الله الى الله الا طيب رب اس نی چون کہن چیز ما قبول کرے سوائے پاک رب پاک یو قبول کرے
فإن الله تعالى يتقبلها بيمينه رب شيء أمسود يخزر رب سنبا يتم صدق كرم قبول بني دشنة أصر ثم يربيها قد رب الكائنات بڑاوا اندروسا لصاحبها أم الشخص سنخطر كما يربي أحدكم فلوه يتكن أخ شخص تو اندر شو أكس جانور سنس بچس رچان يل جانور گاو يش پن بچ دراوان بچس رچان يش بڑان أم شخص قومت بڑان إذا كان الله تعالى نفر سنس أت خزرس بڑاوا روزا بڑاوا روزا حتى تكون مثل الجبل يتامتي اكس پہاڑ اس بڑا ہو جس من کیا فائدہ چھ حرام کماوت اور بعد حرام زرائے اس رب سے بدن انفاق کرن چون کہیں تے حرج اچن کہیں تے فائدہ عدم قبول الصدقه من الكسب الخبيث وان سنفر يسمي صدقه چروزن کران انفاق فی سبیل اللہ چروزن کران پنن بچن اس متعلق چھ وارہ زیادہ پریشان یم گسم رات بعد سج بعد پٹین مگر انس جس کمائش حرام ابس کہت دعا تم رب کائنات قبول کرا مسلم شریف کے حوالے حدیث مبارک حدیث نمبر 2763 جی حدیث کرابی شو ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ یہ کرن بیان کہ بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایہ الناس الکو ان اللہ طیب رب کائنات چھو پاک لا يقبل الا طيبا رب چھو پاک بغیر کہتی چیز پسند وان الله امر المؤمنين بما امر به المرسلين ربن جو سوي حكم كن مطلوقا يو ايمان والن يس حكم كن تمام انبياء تمام رسول رب الكائن سورة المؤمنين كي حوال كرن بيان يا ايها الرسل كلوا من طيبات واعملوا صالحا اني بما تعملون عليم ام بد كن اقتض وقت بيان محمد رسول الله ثم ذكر الرجل يطيل السفر ام بچو امی جمل پتا محمد رسول اللہ صلی اللہ شخص سن تذکر کرا یو دیل سفر ام وار کرور سفر کو زور سفر کو اش اسا حتا کی ام سن جس محسوس یہ چھو گرد سید ول نام و اکبر ام سن جسم تی چھو جسم تی چھو گرد سید ول نام ام سن مس چھو کرہنی بجائے سفید ہو مزید اچھے مزگار تکیسے عموماً چھ حدیث مارا مسافر سن دعا چھ گسن قبول اشتیت چھ تشریف اش اسا اکبر جسم تی چھ گرد آلود ام پچ یمد یدیہ الی السماء ام پچ یوی شخص پانن اتگرن دراز آسمان سکنت پچ منن یا ربی یا رب ایمان خدای و مطعمه حرام ام سن کن چھ حرام و مشربه حرام انسون چن چون حرام والملبسه حرام انسون لباس چو حرام وغزي بالحرام انسون غزا چو حرام فعنا يستجاب لذلك قصا کر انسون دعا قبول حضرتی اللہ جل شان مل چ پریشان پن اولاد ان سکس چ دعا کر ان چ صحیح ٹریکس پر یوان مال چ زو گل ز گڑت حلم دلت یم چ زو التجا کر پنی کمائی کو محاسب بسنان کی کہاں چو حرام کرنا مگر محاسب کرو اگر اس کنجائی کام چو کران کہ اچھا تبی حق ادا کران کرنا اگر نا اگر من اس حرام زلائی کی انسان انکم چیوان اس بچاؤ پرمپان اس کرو انشاءاللہ اس کرو توب انشاءاللہ رب کے انسانی زندگی اندر این بہار سوئی بہار یہ بہار کے اس توقع کی امید جتھاوا بیان کر محمد و رسول مو ابن حبان کے حوال من جمع مالا حراما ثم تصدق به لم يكن له فيه حجر یہ نفرن مال کثیرہ جمع کر پدور صدق سوئی کرنے پدور صدق کرنے لم يكن له فيه حجر اب اس میں کہیں کہ حجر بلکہ الٹے وکان اسره علیہ بلکہ یہ اسی میں صدق کر یہ چھو ان کو وبال دشو ام سی یہ صدق کر کیوں یا چو ام کو وبال دشو ام سی تمہیں پجس صدق کرنے بیس دے وٹ پس پنی کمائی کرنے بیس حلال اس پر آیا دی اور انشاءاللہ مستان سین سوسائٹی سون سماج سین بستی سین بچ اور سین بچی انشاءاللہ یہ من صحیح ٹریک اس پر اقول قولی حد علی ولکن سال مسلمین والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ